Josefa já muito bom. Malheur. À chaque fois, elle d'un film, maman, maman, oui, mais tu veux de l'eau? Attends, ne verse pas sur tes vêtements, sinon tapez maman, d'accord? Ok? On dit quoi? Maman. On dit merci, maman. Merci. Aslema, aslema. J'ai raté comme une fois une vidéo jadide, mais vidéo est chef chouf nibi. Alors, aujourd'hui, j'ai fait comme salade de fruits, comme la rade ou la ouate. Haq, m'ta rabbi, le père, j'ai dit, yesir, barcha, j'ai fait barcha salata. Bilhaq, kliou halkul. دونك عودتها اليوم للناس اللي عندهم عندهم غله باش تفسد ننصحكم بسلطه الفروي تتاكل تابو سي بون اوكي هوني سلطه نتاع البارح فضلت منها شويه دونك حطيتها بالحق ما نحب نطيش حتى شيء الحق نتاع ربي خليت معها زدتها كعبه موتزاريلا هوني الجالات شريتها الحق نتاع ربي مشان عملتها عملت استيك هوني دونك هوني ستيك حطينا فيه شويه كليل وزعتر وشويه ملح وفلفل اكحل دونك هذوما البريكات نتاع البارح وشويه لحم قاع هوني سلطه مشويه الحق شريتها سلطه مشويه خلطتها حاره وحلوه او ميم طون وهذي الشربه فريك توا طيبتها حاسيلو فوالا وهذه الشربة وهذه الدات فارسي وشهية طيبة الناس الكل وباي باي ولا لقاء يلا في ودي بيت خدمة وجدة مع الشيف نبيلة.